ضلع کیچ کے مختلف علاقوں میں مبینہ جبری گمشدگی کے شکار افراد کی فیملیز کی جانب سے گزشتہ 15 روز تک ان کی عدم بازیابی کے خلاف شدید گرمی میں ڈی سی کیچ کے دفتر کے سامنے دھرنا دیا جا رہا ہے، جبکہ گزشتہ روز ضلع انتظامیہ کی فیملیز کے ساتھ کامیاب مذاکرات کے بعد پریس کانفرنس سے دھرنا ختم کرنے کا اعلان کیا گیا تھا۔ بلوچ یکجہتی کمیٹی کے رہنما صبغت اللہ شاہ جی نے لاپتہ افراد کے لواحقین کی موجودگی میں پریس کانفرنس کرتے ہوئے دھرنے کو مؤخر کرنے کا اعلان کیا اور کہا کہ آئندہ 10 دن کے اندر پیش رفت نہیں ہوئی تو دوبارہ لائحہ عمل کا اعلان کریں گے۔ صبغت اللہ نے پریس کانفرنس سے کہا کہ بچا ہنو اودا کہ ما موجود بوتگیں، بی وائی سی ءِ خیر ما یک کارکنے ہستاں، بلے ہنو کہ ما موجود بوتگیں ادا ڈائریکٹ گوں فیملی ہم منی یک حسابی ءَ تعلق ہستیں۔ ما لواحقین ادا کہ موجود ہیں، اے فیملیز کہ موجود ہیں اکثر و بیشتر کہ ما درا گوں یکا دگرا سیادی وارثی ہم داریں۔ اے دوران مرچی کہ بوتگا، مرچی ڈی سی بوتا، اے ڈی سی و ڈی ایس پی بوتگا، بانداتی میٹنگا ایشانی معاہدہ حسابا اے درہیں کہ من نام گپتاں، اے درہا باندا گوں لواحقیناں دیم پہ دیم باں۔ ایشانی گوشگ ایشا کہ ہشتیں فیملیز کہ ہستاں، ایشانی بابتا اے 10 روچ توکا ما شمارا ایک پازیٹیو رزلٹے دیں۔ ایشی اس موقع پر تربت سول سوسائٹی کے چیئرمین گلزار دوست اور بی ایس او پجار کے ضلعی صدر یاسر بیبگر بلوچ بھی اور دیگر موجود تھے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔